السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم پر نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی، ساݙے چینل کوں مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر، گھنٹی نشان کوں پریس کرنی۔ اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ ویور، تہاکوں موسم دی اپڈیٹ ݙیوݨ والے تے موسم بڑا پیارا تھیا کھڑے تے بڑا پیارا موسم ہے۔ تے انشاءاللہ تہاکوں موسم دی اپڈیٹ ݙیوݨ والے۔ 1، 2، 3، گو۔ اے ݙیکھو ویور، بالکل موسم بالکل ٹھڈا ٹھار، دل بہار نکل موسم سارے گاؤں وچ بݨیا کھڑے ماشاءاللہ۔ تے ٻاہروں ہر کوئی نکتھا ٻیٹھے ݙٹھے نے، خوشحالی سارے گاؤں دے وچ بالکل ہر پاس خوشحالی ہے۔ تے اتنی خوشحالی کائنی جیڑھے مطلب مال شال رکھی پئے نا، او مطلب ہے پیٹراں نال پاݨی مطلب ہے لئی کھڑن تے ہر کوئی مطلب ہے واہی پئے تے گھاہ ماہ تے اس واسطے، تے اس واسطے گھر کھاوݨ دی شے کائنی آئی۔ ہݨ مطلب ٻاہروں مال کوں چھوڑی کھڑن تے مال چردا کھڑے۔ ݙٹھے نے مال ہلا کے پرتے پرتے دو پرائے گھاہ دی وڑدے کھڑن تے اݙو والی بال دا میچ لڳدا پئے۔ تہاکوں اڄ ولاگ بالکل بور تھیوݨ والا نہیں، انشاءاللہ بڑا خاص ولاگ تھیوݨ والا ہے۔ میں وی ورا کوشش ایہا کرینا ہر ولاگ انٹرٹین ہووے، ہر ولاگ دی نیو چیز ہووے، ہر ولاگ ساݙے ویور چاہنے والے، ساݙے دیکھنے والے بالکل بور تھیون نہ۔ انشاءاللہ تساں تھوڑی پے جائیں ساکوں سپورٹ ݙو تے انشاءاللہ ہر طرح دی گڈ نیوز نال ولاگ سٹارٹ کریسوں۔ اڄ تہاکوں ݙکھاوݨ والی بال دا میچ انشاءاللہ۔ ݙٹھے نے مال ہی ساݙو تکیندے، اے کیاں اپݨے آپ دی الویندا کھڑے، کملا ہے خدا دا بندہ، تے تہاکوں دنیا نہیں ݙیہدی، اس واسطے مال آہدا کھڑے ویور۔ ݙٹھے نے ویور، ماشاءاللہ، ماشاءاللہ، اݙو ڄلدے تے والی بال دا میچ تہاکوں ݙکھیندے، تھوڑا جیہاں سین ݙکھیندے تے، تے شوٹ مطلب 2، 3 منٹاں تھی ڳئے۔ تے انشاءاللہ تہاکوں اپڈیٹ ݙیسوں رہندے ہر طرح دی نیو چیز دے وچ، تے ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ ہر ولاگ دے وچ نیو چیز ݙکھیسوں رہندے، ساݙی کوشش ایہا ہوندی ہے۔ تے انشاءاللہ دوستاں نال ملیسوں، وݙا اڄ کل مزہ آوݨ والا ہے تہاکوں ولاگ نال۔ تے ساکوں تھوڑی جئی سپورٹ ہووی ویور، تے ساݙی ویڈیو کوں پورا ݙٹھا کرو، ساݙا واچ ٹائم ودھے انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ساݙے گاؤں دی خجاں مطلب ہے، اڳے خجاں ہوندیاں ہن، اڳے مطلب ہے پراݨے زمانے ہر شے ہوندی، ہݨ مطلب ہے اتنی کئی شے کائنی، ہݨ پھل فروٹ ہر شے مطلب ہے اݙے توں مل سڳدی ہے، اس واسطے اڄ کل کئی شے کائنی۔ ݙٹھے نے بالکل خجاں ہن، خجاں اتے چھوار ہے، مطلب پنڈ منڈ ہے سہی تے کچی ہے مطلب ہے۔ ݙوکے، ݙوکے آہدن، پتہ نہیں ڳوکے آہدن۔ اے کھاݨے تے تساں کمنٹ دے لازمی ݙسݨے چا۔ ݙٹھے نے کوڑے ہوسن تے اے ݙٹھے نے، اے وی مطلب خجاں ٻہوں ہن ایں پاسوں، مطلب پراݨے زمانے والے حالے لوک پائن تے ساݙے گاؤں دے وچ۔ ݙٹھے نے، اے نے ݙوکے خالی خالی ݙوکے ہن، مطلب ݙوکے آہدن، مطلب ایکوں میݙے خیال دے وچ ایویں۔ تے ݙٹھے نے کچی حالے بالکل، تہاکوں پٹ کے ݙساں تے کھا کے ݙیکھاں ہا۔ تہاکوں ویور اپڈیٹ ݙیوݨ والا تے گھاہ اتھاں پہنچ ڳئے۔ ݙٹھے نے بالکل، اے ݙیکھو، اے ہر کوئی گھاہ کپ کے تے اس واسطے ڄلدے تے والی بال والے میچ ونڄ ملدے سے دوستاں نال۔ اڄ ویڈیو شیئر کرݨ آندے سے، ساݙے ولاگ نال انشاءاللہ بڑے جڑے رہوݨے۔ اڄ دا ولاگ بڑا خاص تھیوݨ آلے۔ ویور ماشاءاللہ نال والی بال دے میچ اتے پہنچ چکے تے ساݙے سنگتی کھیݙدے کھڑن تے مزہ ہے کائنا بالکل۔ والی بال دا میں کوشش ایہا کرینا تہاکوں سین ݙکھاواں چا، تہاکوں انٹرٹین کراں چا ݙکھاواں۔ 1، 2، 3، گو۔ حالے بال کتھاں ڳئی ودی ہے؟ بال ڳئی ودی حالے جنگل دے وچ پھرݨ ٹرݨ، بال کوں چا گھنن، ولا کترا ہک سروس مروس ݙیسن تے ولا تہاکوں ݙکھیندے تے انشاءاللہ اپڈیٹ ݙیندے سے۔ بال چوی جئیے، اے ݙیویندا پئے چھوہر سنگتی میݙا، واہ سروس مطلب ہے، ایݙو ڄݨے کولوں چوی نہیں ہے۔ اڄ کل ڈالٹے گھیو دی خوراک ہے، اڄ کل ڈالٹے سمجھ ونڄو نا۔ شیمپو ممبو دی خوراک کائنی ہے، ویور گپ شپ میں ماری کھڑن، انہاں دے کم کوں سیریس نہ گھن ونڄݨے۔ تے خالی اڄ اپڈیٹ ݙیوݨ والے، تھولے موں سین تہاکوں ݙکھاوݨ والے تے باقی اے ہر بار اپڈیٹ نہیں ݙے سڳدے ولاگ دی، کیوں ہر بار مطلب نہیں ݙکھا سڳدے۔ والی بال دا میچ تساں بور نہ تھی ونڄو۔ ݙٹھے نکڑے نکڑے ٻال کھیݙدے کھڑن، شکر ایویں مزہ ٹائم پاس دھکا ݙتی کھڑن۔ ویور ایݙو چند بندے کھڑن تے اݙو مطلب ہے نکڑے نکڑے چند بندے کھڑن۔ ݙٹھے نے اڄ موسم دی بالکل خوبصورت موسم، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ تے میݙے خیال دی اڄ بارش ساݙے گاؤں دی لاہوݨ والی ہے بالکل۔ اے ݙٹھا نے، بالکل ٹھڈا موسم بݨ چکے، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ میݙے خیال دی کتھائیں بارش لتھی ہے، ساݙے گاؤں دی بارش آوݨ آلی ہے۔ تساں کمنٹ لازمی ݙسݨے تہاکوں کتھاں کتھاں بارش لتھی ہے۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳے تے چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے گھنٹی نشان کوں پریس کر کے۔ ولا ملیں گے نویں ولاگ۔ اللہ حافظ، دعائیں نال یاد رکھݨے، خدا حافظ۔